ځکه چې الله کلام چې کلام په حجاز نازل کړی دی او ویلې اهل مصر والے دی نو دا ستاسو ډېره غټه خوشنصیبي ده د صدري د خلکو چې الله تبارک وتعالی دلته د مصر نه قرآن راوسته بس ستاسو د هغې په منځ کې ډېر خیر کېږي نه یو دوه درې ایاته تبرک دپاره وایم انشاءالله هغې به اوس غالبا شیخ نصر الله ندیم صاحب هم رارسېدلی نو دغه دوه درې راپاتې دي توجه سره به کښېنئ او منځ کې به چې کوم دی دا طلبا کوشش وکړئ چې څوک پاسي راپاسي أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ولم يك من المشركين شاكرا لأنعمه ولم يك من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط مستقيم وآتيناه في الدنيا حسنة لمن الصالحين
إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا إن إبراهيم كان أمة قانتا لله حنيفا ما شاء الله ولم يكن من المشركين شاكرا لأنعمه اجتباه وهداه إلى صراط وآتيناه في الدنيا حسنة الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف
لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. صدق الله